بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبھینیت و اڑ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد۔ جی، اے پروگرام ءَ پہ شما سمبھینیت و اڑ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ۔ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری مروچی گون انت جاوید صالح بلوچ ءَ را۔ گوں من نگران انجینئر نصرت اللہ انت و سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی ذوالقعدہ ءِ 28 تاریخ انت، 1445 ہجری انت، جون ءِ ماہ ءِ 5، 2024 ءِ سال، روچ مروچی چار شنبے ئیگ انت۔ ما جہد کنیں کہ گوں شما مئے گپ و تران بہ بی، مئے گوں شما گپ و باوست بہ بیتیں، بلے وہد سک کم انت۔ ایوکا 20 و 19 منٹ و 20 منٹ پشت کپتگاں، بلے من نزاناں کہ وہد کم انت اور چے گوشاں، مارا حوصلہ کنگی۔ برے برے بجلی کہ مردمارا دروہنت ایں، بجلی کہ رونت ایں، گڑا ما پشت کپیں۔ بلے بازیں مردم اے ساعت و دمانا ہم نشتگ انت و ریڈیو ءَ ٹیون کتگ و مارا گوش دارگا ہاں۔ مڑداراں، ما دیوان ءِ توکا گپ و تران کنیں گوں شما و جہد ہمے کنیں کہ ما شمارا سرپدی ایں گپ بہ اشکنارینیں، وتی ہما بہ اشکنائینیں بتوسط وتی جند ءِ دیوان برمش ءِ تہا، مئے گوں شمئے انٹریکشن، مئے گوں شمئے نزیکی، مئے گوں شمئے سیادی بہ بیت۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ ریڈیو ءَ گوں جڑتگ انت۔ چہ سنگانی سر چاشی بازار ءَ چہ مئے دوست و دوزواہیں گوشداروک انت کہ اودا مارا گوشدار انت، کئے زی نہ گوشیں گوں۔ آ وتارا وت زاناں۔ او چہ تربت ءَ چہ ہم مارا گوشداراں، بلکن چہ آپسر ءَ چہ ہم مارا گوشداراں۔ ما درستانی گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ او جی، یک ٹیلیفونی جڑت ءَ چارنی کہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، اسد برکت، آواز توار پیداک شمئے کرا؟ جی، او سر، سر، آواز ساری ءَ نیاگا، انوں ہمشی ما بند کتگ، چالو کتگ، بند کتگ، چالو کتگ، ما زانت کہ لین شتگاں۔ جی، او تو بزانت کہ بزان کہ لین شتگاں۔ گڑا توار صاف ہے مرچی؟ جی، او ہرچی میں خالد سہیل ءَ بیارے۔ خالد نہ، مرچی جاوید ہیں۔ جاوید ہیں، مرچی میں سنگت ہیں اتکا۔ ہاں، تئی سنگت ہیں، گڑا گوں سنگت جوڑی کنے۔ جی، او سر، یک روچی تو بیارے پروگرام ءَ، مارا گپ و تران بکن مئے۔ ہاں، تو انو تو سلام بدے، تو گپے جنے گوں گپے بجان، ترا گوش داری۔ ترا جی جواب۔ سر، میں کے گڑ بدے۔ میں کے من دیں، تو جوستی بکن میں کا زوری۔ گڑ بدے من گپ کناں۔ یا تو بچا مانو، بچا من گپ جن جاوید، تو چون ہے، جوڑ ہے، ڈڈ ہے، وش ہے، مائی کان کا منی جواباں بدے۔ جاوید صاحب تو جوڑ ہے، وش ہے، برابر ہے، اللہ تو سلامت بکن۔ اسد برکت چے حال ہے، وش ہے، برابر ہے؟ ہلو۔ جی، آواز پیداک نہیں جاوید؟ نہیں۔ جاوید آواز پیداک نہیں۔ ریڈیو چے گوش دار نا، ریڈیو آواز پیداک ہے۔ ایک آواز پیداک نہیں۔ مائک تو کنا ریڈیو تو کا، پدا آواز ریڈیو تو کا کے؟ خبر گپ کم گو۔ ہاں۔ ہلو، جاوید چون جوڑے وشے؟ آواز جن سر پیداک نہیں، اس کے ٹک ٹک میک اپ سوری نگاہ جاوید تو کنگے آواز جی، آواز پیداک نہیں، ریڈیو ہوں داؤں۔ ہاں، بارے جاوید گپ جان۔ کیا کیا آواز؟ نیا گئے آواز، ہاں۔ آواز نیا گئے، نہیں فون نہیں ریڈیو۔ ہاں، صحیح ہے، صحیح ہے، بوت کت کا۔ جی۔ گڑا مائک ءِ مسئلہ استیں، پمیشکا آواز شمارا سر بوگ ءَ نہ۔ تو مارا بگوش کہ تو چے، یک روچے کار نہ جاوید ءَ وتی کشا نادینیں گوں شما گپے پرمائیں۔ جی، بگوش چے گوشگ؟ باندا سر بیارے گوں۔ جی، ہاں، باندا۔ انشاءاللہ۔ تو چے گوشگ لوٹے؟ ریڈیو ءِ توسطا چے تو مارا چے خاصیں گپے گوشگ لوٹے، خاصیں دریں دانکے مارا گوشگ لوٹے یا گوشتنے گوشگ لوٹے؟ جی سر، ما ہمے گوشگ لوٹاں کہ گلیں گوشداروک بایدیں ریڈیو پاکستان تربت ءَ گوش بداراں، فون بکناں، میسج بکناں، وہدے کہ گلیں گوشداروک فون کناں، میسج کناں، آنی جد، آنی مسئلہ و جیڑہ حل بنت۔ بالکل۔ بایدیں آ گوش بدار ریڈیو پاکستان تربت ءَ و خاص کار قدیر واحد پروگرام ءَ و شہزاد احمد پروگرام بایدیں گوش بدار و شما زانتکار زانتکاریں مردمے۔ جی نا، شمئے وتی مہر و مہروانی کہ شما مارا زانتکار لیکے، بہرحال تئی لک ہزار وار منت وار کہ تو مارا گوں ساڑاہی لبزاں پر بست و ریڈیو ات۔ جی۔ سر، تو یک روچے باید ایں تو ہمے سرحال ءَ بیار کہ ریڈیو پاکستان ءِ پروگرام چون باں، آنی شیڈیول باید ایں تو گلیں گوشداروکانی اوپینین ءَ باید ایں بزورے گوں۔ ٹھیک ہے، انشاءاللہ ما تئی گپانی سرا جہد کنیں، عمل کنیں کہ عمل بہ بیتیں۔ لک منت وار۔ سلامت باتے تو جاوید صالح، ہر وقت سلامت باتے، قائم باتے، خوشحال باتے، سلامت باتے۔ سلامتی پہ شما، سلامتی پہ شما۔ آہگے گوں ما ہمراہداری کنگے لک ہزار وار منت وار۔ کائیں چندے دانکانی نیمگا۔ جی، مڑاہداراں، رجانکے کہ اے مرد کہ درچکا گڈگا ات، گڈسرا دمے برت و گوں وتی ہما تپرا ہمے درچکے ساہگا پہ آسودگی واب کپت و مارا چرے مردے کارا چونیں پنت و سکین رسگا انت۔ نمبر 1، ہما دست کہ شمارا ورگ واریننت و آیاں مگڈ ات۔ نمبر 2، یک مردمے ءِ برباد کنگا تاجیل مکن ات، چیا کہ باندا ہمے مرد ءِ کمک شمارا پکار بوت کنت انت۔ نمبر 3، ہر مردمے توری بہ بیت، مروچی آئی ءَ بے شرپ مکن ئے کہ کسے ءَ را جہل بجاں و بڈوباریت و بوت کنت کہ باندا ہما مردم گوں تو ہمراہ بہ بیت انت۔ نمبر 4، چہ گپ جنگ و کار کنگ ءَ پیش شر بہ جیڑ ات۔ نمبر 5، مجتی یاد بکن ات کہ چہ وتا و ناتوانیں و شریں مردمانی ہما جنگ و برباد کنگ ءَ پیش الم ساہتکے سسا بکن ات کہ آیاں شمئے جوانیں کارے ہراب کتگ۔ نمبر 6، پہ ہما مردماں مہروان بہ بیت کہ شمارا یک مادنیں راہے ءَ پرینگا انت و شمارا نارزائش کتگ و پہ ہما مردماں کہ شمارا شریں کار ءِ پیلو کنگا لاچار کتگش۔ و نمبر 7 کہ یک مردمے ہم بے سیت و نپ نہ انت۔ کسہ مارا شر جیڑگ و شریں کار کنگ و پہ نیکیا امیتوار بوگ ءِ درسا دینتیں و کسہ مارا شکر، اوپار، ہمدردی و آمید دوستی، بلکنا پکہ کاری و پلگار و دگہ مردمانی ہما قدر ءِ پجارگ ءِ بلکنا شبین ءَ دنت، مارا آیانی نیمگا بارتیں، چراہاں چہ مارا اثرمند بوگ ءِ سکیناں ہم دنتیں و چرے رہبندانی یکجا جمع کنگ، جم کنگا ما وتی ہما جند ءَ و پہ وتی ملک ءِ مردماں ہم دستی ءَ و ہم کوپگی و آہانی گوما کمکاریں چاگردے جوڑ کت کنیں۔ مڑاہداراں، ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا لہتیں انچیں مردم ہستاں کہ آ نوٹیبل مردم گوشگ بنتیں، چوکہ اسٹارز گوشگ بنتیں کہ یک انچیں آرگنائزیشن یے گوما آہانی تعلق بیتیں یا ٹیلی ویژن آہانی تعلق بیتیں یا لیب ءِ پڑا آہانی تعلق بیتیں، فٹبال بہ بی، کرکٹ بہ بی، ہاکی بہ بی یا دومی سیمی بزنس مین بہ باں، گڑا ایشاں ٹرسٹ ہم کشتہ جوڑ کتگاں۔ آ ٹرسٹانی توکا جان سلامتی، بلکنا اودا نادراہانی ہما چار و تپاس ءِ واسطہ کم فیس و کم خرچہ ءَ آہانی علاج کنائینگ و اے یک شریں جوانیں کارے و اے ڈولیں مردم ہستاں کہ مردماناں زر و کلدار و مال ہم دیاں۔ بیت اے وڑ کہ یک رندے ہندوستان ءِ فلم اسٹار ملن زی من اے گپ جتگ، اگاں نہ جتگ گڑا مرچی شما الم گوش دارت، جاوید ہم گوش دارگ ءَ کہ آئی ءِ توکا یک فلم اسٹارے نام انت عامر خان۔ عامر خان یک روچے اچانک ہمے فیصلہ ءَ کاں، ہمے جارا پرینیت کہ مرچی ما وتی ملک ءِ عوام ءَ را نیست و نیزگاریں غریب تبیں مردماناں سیری سیری آرت دیاں۔ تا اے اعلان ءِ اشکنگا ٹی وی، اخبار، ریڈیو، سوشل استان و سوشل میڈیا ءِ توسط ءَ چہ جار کہ شنگ بیتیں، گڑا بازیں انچیں مردم گوشی کہ روتیں پہ وتا سیری آرت ءِ واسطہ ذلیل کاں۔ اے سے ٹرک ءِ کچا آرت گشینی، بلے اے آرت چاری لہتیں مردم، بزاں یک ٹرکے، یک چارکے چہ ہم کمتر آرت سیرے سیرے دیگ بیتیں۔ او مردمے جندے نہ بیتیں، انتظار کناں کس نئیتیں، کس گوشاں ما ذلیل نہ بیں پہ سیرے آرتے واسطہ کہ بلائیں مردا وتی نام بد کتا، پہ مارا سیرے آرت دیگ ءَ۔ آ کہ پکا ٹکا ضرورت مند اتاں، گڑا اے چندے مردم اتاں، تو بگوش کہ 100، 200، 300 یا 400 یا 500 مردم بوتاں، گڑا ایشاں آرت کہ رست، ایشاں سک ضرورت ءَ، در حقیقت ءَ ایشاں ضرورت ءَ، ضرورت مند ہمیش اتاں۔ ایشاں ہردیں کہ شو لوگاں ہمے آرتاں پچ کت، ایشاں توکا لک لک کلدار زر مان۔ گڑا ایشاں دعا کت پر آئیا، بچا اے یک شریں، بچا حق کمانا رسے۔ آہن انوگا تو اعلان بکن کہ من گونی گونی آرت دیاں، گڑا باز ہما سیریں مردم ہم رواں ہمے ہیرات گرگا، ہمے چیزے گرگا کہ ما بہرہ مند ببیں۔ بلے مئے چاگرد توکا بازیں انچیں مردم ہستاں کہ آہانا ہستیں، بلے پدا ہم آ گوشن کہ ما مپتی، مپتا مارا برسیتیں گیشتر۔ مڑا درا گوں شما دگہ ہم گپ و تران بیتیں کہ گوشن کہ پیتے ہست ات، پد ایشی رندترا منی یلہ گوشیں، یک پربندے کسان کہ گوشداریں، پدا گڑا رندترا ما گوں شما گپ و تران کنیں و شما ہم مارا ٹیلیفون کت کنیں، وہد کم پش کپتا، ما جہد کنیں کہ گوں شما گیشتر گپ و تران بہ بی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑا دراں گوشنت کہ پت ءِ ہست بوگ یا پت ءِ زندگ بوگ چو روچ ءِ وڑا انت کہ الم ءَ گرم انت، بلے اگاں پت مہ بیت، گڑا زندمان چو شپ ءَ سیاہ تہار انت۔ پت توری نیزگارے، بلے لوگ ءِ حاکم و پاسبان انت۔ پت سرجمیں لوگ ءِ مردمانی شپانک انت۔ پت دل انت، پت امیت انت، پت دلبڈی انت، پت سارتیں ساہگ انت۔ وتی پتا ہچبر دل رنج مکن ات۔ مڑاداراں نوں کائیں شمئے چندے کلوہ کہ اتکگاں، یک کلوہے اتکا منی دیما، اسکرین دیما ظاہر انت، گڑا آ کلوہ کئی انت شما وت زانئے، آ کلوہ کسیں شما مسکین ءِ۔ شما مسکین گوشی، سلام سر، مرچی سرحال ءِ سرا ہچ نبشتہ نہ کناں۔ اے میسج ءَ الم ہوار بکن، منتوار۔ دائم وش و شاہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بہ بات انت۔ آمین ثم آمین۔ زی مراگش ءَ برات اسد برکت ءَ زنگ و شکایت کتگ ات کہ مراگش نہ بوگ ءَ انت۔ مدام ہشکیں سوت و پربند شنگ کنگ بنت انت۔ مراگش کس نہ کنت و راست گوشیت برات، مردم ریڈیو گوش داریت کہ مارا سرپدی بہ رسیت۔ اے سوت و پربنداں مردم دگہ نیمگا ہم گوش داشت کنت، چوشکہ یوٹیوب ءَ یا کہ پہ یک، چی ہے؟ بکسے، بکیسے منی ہیال ءَ چوش کہ یا بکسے یا میموری، میموری مان بکن، میموری مان کنگ و گوش دارگ بنت۔ و دومی گپ اش انت کہ ایوکا ریڈیو ءِ کارندہاں میار پر نیست، میار انچیں ڈنڈے کہ کس وتی ہما گورا آئی ءَ را نیلیتیں و شما گوشداروک ہم میاریگے۔ اگاں مزنیں شنگکاری بند انت، بلے کسانیں شنگکاری دراہیں روچ بزاں سہب ءِ 8 ءَ بگر داں بیگہ ءِ 4 بجہ یک کجہ بوگا انت۔ آ ساہت اگاں لین کہ نہ بیتیں، دگہ گپے۔ و ہمے کارندہ کہ سہبا مہلا 7 ءَ یا 7:30 ءَ تک لازم وتا سر کننت۔ و اے ہناں، اے ہما وہد انت کہ ہرکس اے سی کولرانی ہما چیرا وپتگ واب جنگا ہاں۔ و اگاں اے نیستیں، بلے پنکھا و ہستیں نا۔ و نیم روچ ءِ 3 بجا گرم و جلا کہ بالی مرگ چہ بالا کپنتیں و ہرکسی دل لوٹی کہ اے گرما من ہم اے گرما من ہم ساہتے آرام بکناں، بلے اے کارندہ کاہنت و مراگش کننت پہ شمئے گوشداروکانی ہاترا کہ شما گوشداروکانی ہاترا کہ شمارا چیزے سرپدی برسیتیں۔ اگاں مزنیں شنگ